السلام علیکم، میں ہاں سعید خان، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مٹھو ٹی وی۔ تے دوستو، ایں ٹائم اساں بہاولپور، ساکوں کم پئے ڳئے تے اساں ویندے پئے بہاولپور۔ تے چھوٹی جئی ویڈیو تہاکوں بہاولپور پلازے، الکریم پلازے تے ویݨے، او وی ݙکھیسوں۔ تے اے تہاکوں ہک سامݨے ہوٹل ݙکھیندے پئے، ایں پاسے پمپ ہے۔ تے اساں ہݨ بہاولپور اتھوں نکلدے پئے ہیں، تیاری کیتی کھڑے۔ تے تساں ساݙے نال رہسو، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، اساݙی ویڈیو پوری ݙیکھسو، اساݙی حوصلہ افزائی کریسو۔ تے تقریباً ہݨ تساں ساݙے نال نال رہسو۔ چیک کریسو زبردست۔ اے ماحول چیک کریسو۔ باقی ایں پاسے بہاولپور والا سامان۔ اے موٹر سائیکل تے بیٹھے، تقریباً 150 موٹر سائیکل تے ہݨ ویندے پئے۔ دبئی پلازہ۔ باقی اساں ویݨا اڳلی سائیڈ تے، ایں پاسے الکریم پلازہ ہے۔ باقی اساں زونگ دی سم گھندے پئے ہیں دوستو، پیکج لویندے پئے ہیں، انشاءاللہ زبردست بݨ۔ ایں ٹائم اساں کھڑے ہیں چوک سرائیکی دے وچ۔ تے اساں بیک کیمرہ کریندے پئے ہیں تے انشاءاللہ تہاکوں ایں چوک دا نظارہ ݙکھیندے۔ ݙیکھسو ایں ٹائم۔ چوک فوارہ میں بھلا کھڑا ہامی تے چوک سرائیکی ایں پاسے، اڳلے پاسے انشاءاللہ اوندے ول تہاکوں وزٹ ضرور کروینے۔ زبردست ساݙا خوبصورت بہاولپور شہر، ٻہوں ہی زبردست، چیک کریسو۔ اے چوک فوارہ ہے، اساں غلطی کیتی کھڑے ہاسے، لیکن اڳاں ہݨ ونڄ تے انشاءاللہ چوک سرائیکی دا تہاکوں وزٹ ضرور کرویسوں۔ تے تساں ساݙے نال نال رہوݨا ہے لازماً۔ اے شہر بہاولپور خوبصورت سرائیکی۔ تے ہݨ اساں ویندے پئے ہیں چوک سرائیکی دے ایں پاسے، اے سامݨے روڈ ویندا پئے۔ اساں چوک سرائیکی دے وچ پہنچ آئے ہیں۔ زبردست، چل چل۔ اے آ ڳئے سی چوک ساݙا سرائیکی بہاولپور۔ زبردست۔ ویسے ایمان نال رکھ کے نہیں ویندی، گول گول گھومݨا۔ زبردست۔ اے جی، گول گول گھمائی ہے۔ اے ݙیکھو تسی چوک سرائیکی، زبردست۔ گول چکر اساں ولدے پئے ہیں، انشاءاللہ۔ واہ، زبردست۔ انہیں اوپر سدھا، چل۔ دوستو، ایں ٹائم چوک سرائیکی تہاکوں چیک کرائے۔ تے اساں ہݨ ایں ٹائم واپس ویندے پئے ہیں، چوک ملاد تہاکوں ݙکھاوݨا ہے۔ تے اوں توں بعد الکریم پلازے تے، تے اوں توں بعد واپس عیدگاہ دے مینار نظر آندے ہوسن۔ تے چوک میلاد، چوک میلاد ہے نا، اے سامݨے سی او چوک آ ڳئے تے انشاءاللہ اساں الکریم پلازے تے ول پہنچ ویسوں۔ اے آ ڳئے جی میلاد چوک۔ چل تے، چل تے سدھا جی۔ زبردست۔ چوک میلاد توں اساں تے ول ویندے پئے چوک فوارہ تے اتھوں سدھا الکریم پلازے تے۔ بہت زبردست۔ ہاں، ختم نبوت چوک۔ اچھا۔ بابا آرام نال چل پیا، آرام نال۔ اے سی دوبارہ ول چوک فوارہ آ ڳئے۔ تے ایں کوں اساں آرام نال، آرام نال، آرام نال، آرام نال ݙیکھ تے ڄل جاؤ۔ ہݨ اساں اے ویندے پئے الکریم پلازے تے۔ ایں پاسے مارکیٹ ہے، ݙیہدے پئے ہو۔ ایں پاسے زبردست۔ سامݨے آ ڳئے دوستو الکریم پلازہ۔ اساں تقریباً ہݨ پہنچ ڳئے ہیں، ہݨ اندر ونڄ تے موبائل گھنݨا ہے، موبائل گھن تے انشاءاللہ اساں واپسی ول چلے ویسوں۔ چل ڳیا، چل ڳیا۔ اے آ ڳیا جی الکریم پلازہ۔ چل پیا اڳلے ہتھ والے گیٹ کول سائیں دی موٹر سائیکل۔ اے دوستو، ایں ٹائم اساں پلازے تے پہنچ آئے ہیں۔ جتھ موٹر سائیکل کھڑے، ایندے نال اور کھڑا رہے۔ اتھے کھڑا تے لاک کر۔ ایں ٹائم پلازے تے اساں پہنچ آئے، پلازے دے ہݨ اندر ویسوں۔ پلازے دے اندر چلا ویݨا ہے۔ سائیکل سٹینڈ تے موٹر سائیکل کھڑا ہے، سے موٹر سائیکل سٹینڈ تے۔ تے ہݨ اساں اُتے ویݨے پئے، چل بھئی، اے ݙیکھو سویٹ ہے۔ ہاں بھئی، چل۔ سدھا چل کے، سدھا۔ موبائل تیرے کول ہے؟ کیڑھا؟ وہ۔ اے دوست اور سلام کرݨ پر فون کرو سائیں۔ چلو آ جاؤ۔ ٹھیک ہے دوستو، ایں ٹائم پلازے تے سو چیزاں گھن تے ول دوبارہ موبائل گھن گھدا سے۔ تے اساں ہݨ اتھوں جیڑھا نا واپس نکلدے پئے ہیں انشاءاللہ۔ گݙی چھکے نے موٹر سائیکل تے اتھوں جیڑھا اپݨے آپ نکلدے پئے ہیں۔ دوستو، ایں ٹائم اساں پلازے توں تلے ہݨ ویندے پئے ہیں۔ چل چل، موٹر سائیکل چھک۔ اوں پاسے چل، موٹر سائیکل کوں سجا لو۔ دوستو، ݙیہدے پئے سے پلازہ۔ او پرلا موٹر سائیکل ٻاہر تے کڈھ۔ اے آ ڳئی ساݙی موٹر سائیکل تے انشاءاللہ اساں ہݨ ول شہر کراس کریسوں تے ول ویڈیو مکیسوں انشاءاللہ۔ باقی پلازہ چیک کریسو۔ چیک کریسو، ٹھیک ہے۔ اساں ایں ٹائم فرید گیٹ پہنچ آئے ہیں تے ہݨ انشاءاللہ اتھوں ویندے پئے ہیں۔ اے چوک ہے۔ اے ایویں اساں ڳیوسے ہݨ سدھے۔ چیک کریسو۔ اے شو پیس بݨائی ہوئی ہے ٹرین گݙی۔ زبردست۔ ایں ٹائم اتھے رش کوئی نہیں، شام کوں بڑا زیادہ رش ہوندا ہے، لیکن اے بہت خوبصورت جگہ ہے۔ ݙیکھو زبردست۔ ایں پاسے ݙیکھسو، ٻہوں ہی خوبصورت جگہ بݨائی ہوئی ہے دوستو۔ باقی ایں ٹائم ہݨ اساں ایں پاسے چلے ویسوں۔ ساݙا روڈ ہے اے۔ باقی اڳوں چوک چیک کریسو۔ واہ جی واہ، زبردست۔ اے ہݨ بہاولپور دی سیر۔ دوستو، مارکیٹ زبردست۔ اے سئیں ڈی سی آفس چوک آ ڳئے، ایں چوک توں انشاءاللہ اساں سدھے ہی کراس کریسوں تے چلے ویسوں۔ زبردست مارکیٹ۔ مچھی ݙیکھسو، چل چل۔ اے ساریاں فروٹاں دیاں ریڑھیاں آ ڳئیاں، ݙیکھو۔ چل پئے، چل۔ زبردست، ونڄݨ ݙے، ݙیکھسو سیب۔ چل پئے، چل پئے۔ کیلا، سیب گھنݨا ہے۔ چلو کھڑا چا ول سائیڈ تے کھڑا سیب۔ 200 روپے کلو کھڑا چا۔ 200 روپے کلو سیب لائے ہن۔ چلو چلو۔ مچھی چیک کریسو۔ چل جول ول ہݨ۔ سپیڈ مرا رہے ہیں۔ دوستو، ایں ٹائم اساں میلے والی ڳلی پہنچ آئے ہیں تے انشاءاللہ ہݨ جیڑھا عمارت چیک کرو، اساں نکلدے پئے ہیں۔ تقریباً سارا بہاولپور دا شہر جیڑھا ہݨ ختم تھیوݨ والا ہے۔ اے آ ڳئی میلے والی ڳلی۔ دوستو، ایں ٹائم اساں ہݨ بہاولپور شہر توں نکلدے پئے ہیں ٻاہر۔ تے ایں ٹائم اے سوسائٹیاں چیک کریسو۔ تے باقی دوستو، جنہاں لوگاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب، سوسائٹی چیک کرو۔ تے اچھے اچھے کمنٹ کریسو، ویڈیو چنڳی لڳے تو زیادہ توں زیادہ شیئر کریسو۔ انشاءاللہ آوݨ والے وقت تے اساں تہاکوں نویاں نویاں ویڈیو بݨا تے ݙکھیسوں۔ ہݨ کل تک ساکوں ݙیسو اجازت۔ اللہ حافظ۔